طنز لچہ یکیں پس شاہ گفتار استاد عابد اسکانی. اے خدا درگوز کن نزانا من دائم پا دنیا یا تچانا من گیش نیان دنیا جلو جوشاں باگ چہیں پردہ یا پراموشاں وشیاں نوشاں للویں جانا تہلیاں تہروز کنن ترانا کار نکن تھچ پیما منی سسا نیترا مٹو نیترا ہمتا پا ادب یا گپی جنا مرچی گلو گواہی کنا مرچی گورمو گامیش گھر منا بوتیں باہری شریں ہر منا بوتیں گردگیں بگے رند و کتاریں میہڑی بازیں بزگلی ہاریں دہ دہت کشتیں گواہی اک جاہا دہ دہت کشتیں گواہی اک جاہا مال و جاں قربان تئی راہا بھلے منی یکیں پس مکشتیں تو بھلے منی یکیں پس مکشتیں تو دل منی آسیابی مدرشتیں تو